کوئٹہ ءَ چہ پشاور ءَ روکیں مسافر ریل جعفر ایکسپریس ءَ چہ انگت 190 مسافر بازیاب کنگ بوتگ۔ آپریشن ءِ نیام ءَ 30 ناشرکار کشگ بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ گوشگ انت، ارشکاراں وت کش بمبار یرغمال کتگیں مسافرانی کرا داشتگ انت۔ زانگ بہ بیت، پیرو کنڈری ءِ جاہ ءَ گوں سلاہ بندیں مردماں ارش کتگ۔ ارش ءِ آسرا ریل ءِ ڈرائیور بیران، سئے مردم ٹپی بوتگ۔ چوشکہ اے ارش ءَ پد سلاہ بندیں مردماں ریل سرا قبضہ کتگ، 400 ءِ کچ ءَ مسافر یرغمالے جوڑ کتگ انت، نوں کہ آیاں چہ 190 مسافر بازیاب کنگ بوتگ انت۔ کوئٹہ ءَ چہ پشاور ءَ روکیں مسافر ریل جعفر ایکسپریس ءَ چہ انگت 190 مسافر بازیاب کنگ بوتگ۔ آپریشن ءِ نیام ءَ 30 ناشرکار کشگ بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ گوشگ انت، ارشکاراں وت کش بمبار یرغمال کتگیں مسافرانی کرا داشتگ انت۔ زانگ بہ بیت، پیرو کنڈری ءِ جاہ ءَ گوں سلاہ بندیں مردماں ارش کتگ۔ ارش ءِ آسرا ریل ءِ ڈرائیور بیران، سئے مردم ٹپی بوتگ۔ چوشکہ اے ارش ءَ پد سلاہ بندیں مردماں ریل سرا قبضہ کتگ، 400 ءِ کچ ءَ مسافر یرغمالے جوڑ کتگ انت، نوں کہ آیاں چہ 190 مسافر بازیاب کنگ بوتگ انت۔